پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ ماورائے عدالت قتل اور جعلی مقابلاں دا سلسلہ جاری ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تازہ ترین ماورائے عدالت قتل دا واقعہ بارہمولہ وچ پیش آیا، جدھر بھارتی سفاکاں سݨ بارہمولہ دے یدی پورہ حیدر بیگ پٹن علاقے وچ ہک نام نہاد تلاشی آپریشن اور محاصرے دے دوران دو نوجواناں کوں شہید کیتا۔ بھارتی درنداں سݨ ہک رہائشی مکان کوں تباہ کرݨے تھیں علاوہ لوکاں دے اتے وحشیانہ تشدد بھی کیتا۔ مودی حکومت منظم طریقے تھیں کشمیری نوجواناں کوں ماورائے عدالت قتل دے ذریعے نشانہ بݨا رہے ہن۔ ستمبر دے مہینے وچ 14 کشمیری نوجوان بھارتی گولیاں دا نشانہ بݨے ہن۔ مقبوضہ جموں کشمیر وچ جنوری 1989 توں گھن کے 30 ستمبر 2022 تک بھارتی دہشت گرد فوجیاں دے ہتھوں 96,128 کشمیری جام شہادت نوش کر ڳئے ہن۔ بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر وچ نقد انعامات اور ترقیاں دے واسطے کشمیری نوجواناں کوں فرضی مقابلہ وچ شہید کر رہے ہن۔ کشمیری عوام کوں ماورائے عدالت قتل کرݨے تھیں بعد بھارتی فوجی شہداء دی میتاں کوں انہاں دے گھر آلاں کوں دفناݨے دے واسطے بھی نہیں ݙیندے، بلکہ شہید نوجواناں کوں اپݨے گھراں تھیں کئی کئی کلومیٹر دور بھارتی فوجیاں دے زیر استعمال قبرستان وچ دفن کیتا جاندا ہے، جیڑھا کہ بنیادی انسانی حقوق اور جنیوا کنونشن دی سراسر خلاف ورزی ہے۔ کشمیری نوجواناں دا ماورائے عدالت قتل اور انہاں دی میتاں واپس کرݨے تھیں انکار بھارتی افواج دے اخلاقی پستی کوں ظاہر کردا ہے۔ بھارتی فوج کشمیری عوام دی جدوجہد آزادی کوں دباݨے دے واسطے مارو اور پھینک دو دی پالیسی دے اتے عمل پیرا ہن۔ بھارتی فوجیاں سݨ مقبوضہ جموں کشمیر وچ گزشتہ 33 سالاں تھیں ہزاراں کشمیریاں کوں ماورائے عدالت قتل کیتا۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ ماورائے عدالت قتل دا سہارا گھن کے کشمیری عوام دے عزم اور استقامت کوں کسی بھی صورت وچ نہیں توڑ سکدا۔ عالمی برادری کوں مقبوضہ جموں کشمیر وچ معصوم کشمیریاں دے ماورائے عدالت قتل دا نوٹس گھنݨے دی ضرورت ہے۔ مودی حکومت کوں مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی مجموعی اور منظم خلاف ورزیاں دے واسطے پچھیا جاݨا چاہیے۔